باغچامیزا گلدی باهار، یاشیل خالی سردی بهار. گل دئدیم، گلمه‌دی یار، گلمه‌دی یار. باغچامیزا گلدی باهار، یاشیل خالی سردی بهار. باغچامیزا گلدی باهار ماهنی‌سینین آموزشی. شور دستگاهیندادیر، کؤکوموز سولدور. اورتا سیملر، یعنی سول پرده‌سینی توتاندا اورتا سیمله آشاغی سیم بیر سسده اولا گرک. منتها زیربم حالتده. آشاغی سیملریمیز زیر، اورتا سیمیمیز بم. اول قسمتینی چالیرام. کئچک ایندی آموزشینه. اول قسمتینین میزان اول. دؤرد دنه ر می، ر می چالاجاغیق. دؤرد سری راست چپ، راست چپ مضرابلارینا. دؤرد دنه ر می، ر می چالدیق، سونرا دو. پس اولدو دؤرد دنه ر می، ر می، ر می، ر می، دو. بو حالتده منتها سرعتلنه‌جک. بو حالتده چالیناجاق. میزان بعدی، دو، دودا ترمول، سی بمولدا چپ مضراب. یئنیریک دودا راست، رده راست. گؤتوروروک دودا چپ. پس دو، سی، دو، ر، دو. سرعتلننده بیر بو حالتده اولاجاق. میزان بعدی، آزجا